دا جواب نہیں۔ ساری کائنات وچ خدا ڄاݨے، غازی دے علم دا جواب نہیں۔ ساری کائنات وچ خدا ڄاݨے، غازی دے علم دا جواب نہیں۔ ساری کائنات وچ خدا ڄاݨے، غازی دے علم دا جواب نہیں۔ ساری کائنات وچ خدا ڄاݨے، غازی دے علم دا جواب نہیں۔ ایندا سایہ جیکوں نصیب تھیا، ایندا سایہ جیکوں نصیب تھیا، اوکوں محشر دا کوئی عذاب نہیں۔ ساری کائنات وچ خدا ڄاݨے، غازی دے علم دا جواب نہیں۔ ساری کائنات وچ خدا ڄاݨے، غازی دے علم دا جواب نہیں۔ ایندا سایہ جیکوں نصیب تھیا، ایندا سایہ جیکوں نصیب تھیا، اوکوں محشر دا کوئی عذاب نہیں۔ ساری کائنات وچ خدا ڄاݨے، غازی دے علم دا جواب نہیں۔ ساری کائنات وچ خدا ڄاݨے، غازی دے علم دا جواب نہیں۔ ساری کائنات وچ خدا ڄاݨے، غازی دے علم دا جواب نہیں۔ ساری کائنات وچ خدا ڄاݨے، غازی دے علم دا جواب۔ دنیا میں وچ خدا ڄاݨے، غازی دے عباس دا دنیا میں غازی دے علم دا جواب۔ کوئی شیر نہیں ہے۔ عباس سا دنیا میں کوئی شیر نہیں ہے۔ عباس کے نام میں تو، عباس کے نام میں تو کوئی زیر نہیں ہے۔ ساݙا ایمان تے عقیدہ ہے، ایندے کر کے نشان غازی دا۔ ساݙا ایمان تے عقیدہ ہے، ایندے کر کے نشان غازی دا۔ او حلالی کوں ول قیامت وچ، او حلالی کوں ول قیامت وچ کوئی پچھدا اوندا حساب نہیں۔ ساری کائنات وچ خدا ڄاݨے، غازی دے علم دا جواب نہیں۔ ساری کائنات وچ خدا ڄاݨے، غازی دے علم دا جواب نہیں۔ ایندا سایہ جیکوں نصیب تھیا، ایندا سایہ جیکوں نصیب تھیا، اوکوں محشر دا کوئی عذاب نہیں۔ ساری کائنات وچ خدا ڄاݨے، غازی دے علم دا جواب نہیں۔ ساری کائنات وچ خدا ڄاݨے، غازی دے علم دا جواب نہیں۔ ساری کائنات وچ خدا ڄاݨے، غازی دے علم ساری کائنات وچ خدا ڄاݨے، غازی دے علم دا جواب نہیں۔ ساری کائنات وچ خدا ڄاݨے، غازی دے علم دا جواب نہیں۔ ایندا سایہ جیکوں نصیب تھیا، ایندا سایہ جیکوں نصیب تھیا، اوکوں محشر دا کوئی عذاب نہیں۔ ساری کائنات وچ خدا ڄاݨے، غازی دے علم دا جواب نہیں۔ ساری کائنات وچ خدا ڄاݨے، غازی دے علم دا جواب نہیں۔ غازی سرکار دا علم چونکہ ساݙا دل باغ باغ تھی ویندے۔ غازی سرکار دا علم چم کے ساݙا دل باغ باغ تھی ویندے۔ ایندی چھاں وچ اساں کوں انج لڳدے، ایندی چھاں وچ اساں کوں انج لڳدے، ارے ساݙے وانگوں کوئی ثواب نہیں۔ ساری کائنات وچ خدا ڄاݨے، غازی دے علم دا جواب نہیں۔ ساری کائنات وچ خدا ڄاݨے، غازی دے علم دا جواب نہیں۔ ساری کائنات وچ خدا ڄاݨے، غازی دے علم دا جواب نہیں۔ ساری کائنات وچ خدا ڄاݨے، غازی دے علم دا جواب نہیں۔ میں آپ